داس ګرځم خواروزار د یار پېش کی دومره وسم پانګار د یار پېش کی دنیا خوړ د خپلو مټه والا زشم حسی گناهگار د یار پېش کی مینستا میں زندگی دا خیر کډیر می خواری دا مینستا میں زندگی دا خیر کډیر می خواری دا سرو مالک می تالشی وخستا میں اشنائی دا مینستا میں زندگی دا ہو خیر کډیرا میں خواری دا زنستا میں زندگی دا ہو خیر کډیرا میں خواری دا زبجال متر کما رات ہوا یا جانانا زبجال متر کما رات ہوا یا جانانا د هجران پور کی سوے ستا دلا سمزوانی دا د هجران پور کی سوے دلا سمزوانی دا سرو مال کے متالشی وخستا میں اشنائی دا مینستا میں زندگی دا ہو خیر کډیرا میں خواری دا مینستا میں زندگی دا ہو خیر کډیرا میں خواری باونړم یار کړه می قسم دې ستاد مینه باونړم یار کړه می قسم دې خل پهر سحر سوای اوس متا سر یاری دا خل پهر سحر سوای اس میں تاثر یاری دا سرو مال کے متالشی وخستا میں اشنائی دا مینستا میں زندگی دا ہو خیر کډیرا میں خواری دا مینستا میں زندگی دا